درود بیننده عزیز شبکه اجتماعی دلیر مالی، ماه شریف رمضان براتون مبارک باشد. امیدوارم شما خوب و خوش و سلامت و سری حال هستید و در سلسله اقدام‌های رمضانی ما یک تصمیم گرفتیم که با یکی از بلاگرهای شناخته که در فدراسیون روسیه بیشتر فعال بودن و یک ماه اخیر زیادتر به تاجیکستان آمدن و یک اقدام خیرخواهانه را گرفتن برای گذراندن آب به یکی از دهه‌های شهر حصار، دهه ارتبوز، دهه نوبنیاد است که برادر ما بلاگر شناخته کولیا تاجیک است، کولیا تاجیک. ما خواستیم که در تصمیم این برادر شریک باشیم و یک بار این اقدامش برای شما ترغیب کنیم، ببینیم که تا کجا رسیدن برای گذراندن آب در این محله و در این برابر از شما نیز خواهش کنیم که در این اقدام برادر کولیا تاجیک شریک شین. فقط من در آخر صحبت یا در میانه صحبت بعد رقم‌های کارت بانکی میگذارم، ولی می‌بینیم که تا کجا رسیدن آنها برای این اقدامشون عملی کردن. مونده نباشه. سلامت باشه. برادر ما علاقه معرفی کردیم که همین اقدام خیرخواهانه را بلاگر شناخته کولیا تاجیک راه اندازی کرده است در دهه ارتبوز شهر حصار. سلامت. فقط یک هفته پیشتر بود من یکم شکایت یا گله خودت از اودیتوریت به قول از مخاطبات فهمیدم که کمتر مبلغ گذراندن. بعد چی شد؟ راستی گپ اوز ما میتونیم دست همین مبلغ نشون تیم برادر که چند سوم گذشتگی شتاب مردم ما بسیار هر خیل فکرای بزیب داره. بله. انا ای همین سبب ما میتونیم همین مبلغ نشون تیم مبلغ جمع نشده است و خاطر کاری امر خیر بعد بسیار باور نمیکنن که مثلا ما همینجا در حقیقت اینا تکنیکا آوردیم، اینا جای هوار کردیم، اینا کار سر کردیم، اینا توش مبلغ گذشته. این تکنیکا را مخصوص شما آوردین برای کندن آب؟ بله مخصوص ما آوردیم. نه میتونم خیلی صحبت کنم. در چند متر آب میبرد اینجا نصیب باشه؟ خیلی اولش خدوان دا که ان شاء الله متخصصای بهترین آوردیم، گیولوژی دیدم همین 120 متر دا باید ان شاء الله. این نقطه را با جماعت با چیزای مقامات هماهنگ کردن، اجازه دادن؟ صاحب همین زمینی که هست ما امورا پرسیدیم از براسی خدا داد. از براسی خدا گفت اکا گاب نیست همین کارا خودت که تشکیل کنی مایلش. چند سوم شده است؟ اینا برادر جان 115,000. یک لحظه. 115,000 روبل روسی است این؟ این چقدر تاجیکی میشد؟ 100,000 15,000 سومون میشه. برای ما چقدر لازم بود؟ برای ما 400,000 لازمه. 400,000 روبل روسی. 60,000 سومون. به نظر چرا اینقدر خودت که در فدراسیون روسیه برای مهاجرا زحمت میکشی؟ من میدیدم یعنی برای گرفتن مبلغشون عذاب میکشیدیم، میرفتی از این شهر شد. چرا مردم کم توجه شد به این کاری خیر؟ برای چی که به نهایت بلاگرها هم بسیار شدن. همین کلیکش درکت کارتامون، پوچش درکت کارتامون، دیگه مردم هم بیسون موندن، طولی بیکار موندن، نوبت ما اومدن و خالی شد برادر. اگر که خدای نکند که مبلغ نگذارد کمتر گذارد چی میشه ادامه اقدامتون؟ ان شاء الله باوری داریم، کوشش میکنیم که همین کارا به انجام رسونیم و ما هم بهش اقدام به همین خاطر شریک شدیم که از اودیتور خودمون طلب کنیم و خواهش کنیم که همراه شوند و البته از وقتی که ده رفتیم با رقم‌های کارت بانکی و اینا رو اونجا میگذاریم. بعد کار شما خلال نرسونیم، نباشم صحبتاتون نکنیم، با میریم ده یک جای میریم. ان شاء الله میریم ده را میبینیم که ما همینجا کجا آب برده استیم. راستیگه ما اول گفتن که فایرات کردن آب خوردنی نداریم، گفتن یک جدا آب رو اومدگی همونجا کشیده بردن در کره 3000 متر شلنگ در کره، گفتن یک بوچکا. بعدی که اونجا ما رفتیم حقیقت کار فهمیدیم، گفتن او داخل ما نمیرسه، لطفا یک تسکواز نکوین. اینا ما اومدیم سکواز نکوفتیم کار سر کردگیم. اون شلنگتون اومد یا نه کسی شلنگ وعده کرده به شما؟ ان شاء الله سیونکا کدا روی کردگی که این مسکو باید طول یک هفته در روی کنه 1000 متر روی میکنه. بله بیش از 200 چند هزار دیگه با شما در کار بود که 400,000 شده. بله بله. روبل روسی یک برادر دیگه مون همین تاجیکستان یک برادر خیرخواه انا 8000 سومون با یک $100 با یک 600 سومون حدود 10,000 سومون دیگه هم هست. یک 10,000 سومون دیگه دادم. اینجا چند کیلومتر است تو دهه؟ یکون 1.5 کیلومتر. 1.5 کیلومتر. جایی که موج کرده. خوب صحبتاتون نکنیم با ده میریم ان شاء الله. زنده باشین. زنده باشین. بیننده‌های عزیزی که ویدیوهای ما را از فدراسیون روسیه میبینید، اگر شما راننده تاکسی هستید و شهادتنامه رانندگی از کشورهای دیگر بجز از تاجیکستان دارید، متأسفانه از روسیه یا قزاقستان و دیگر کشورها، میتوانید با شرکت
مامرای مراجعت کنید که من در جای اپیسانی همه سراغهاش میگذارم و آنها میانرو میشن برای کار یافتن برای شما در یاندکس تاکسی که فایز 12.8 است و در 24 ساعتی کاری در 7 روز هفته به روز استراحت میتونید مبلغ کار کردهتون توسط برنامه بگیرید. شرکت دارای سرتیفیکت فعالیت در تمام فدراسیون روسیه است و فکر میکنم که شما از خدمت رسانی شرکت مامرای استفاده برید پشیمان نخواهید شد. در شرح بیشتر معلومات بیشتر از شرکت مامرای استفاده برید. کورا سر کنین انشالله دستگیری میکنیم. اینا ما کورا سر کردگیم ما از شما فقط خواهش میکنیم که ما را دستگیری کنین. ما در همین ده ها آب بروریم تا ایده علاج کنیم. همین آبی مینوشیدنی برای کودکای مایدا مایوبان زندگی میکنن. ما همین کارا با همو خاطر کرده استم. فکر میکنم این کارا یگان کس دیگه نمیکنه. برای چی؟ برای که به نهایت گپش کلونای کارش هم وزبی نه. مردم ما گپ بسیار میکنن. گپای هر خلای حرام خیری خوخه همین گپا در کار نیست. نمیتونی برادر نک میتونی سهم تگذار هم مردم آخرت تمام یگان جای دیگه است. باقی سربلند خانه آباد. الهی امین خیریت خدام عودی مکان خدای خداوند کریم برادرات چی مشکلی داره آسان گردد. خدا جان همین کاری ما تویده بود شوه انجام میوه. همین برادرایی که دستی دو برداشتگان خداوند همش خرسان شوه صاحب آب شوند. آب یک آبادی گفتنی چیز است. فقط خواهش داریم از شما اکجان که کار شما آسان شود. خیریت قدم عودی مکان سلامت الله سلامت باشه. نکه کار از هر کاوز میمونید. برادر همین راهایی که ما رفته استیم همین ده هست باید آب گذاره. این همین ده ها برادر این همین خانه‌ای که دیده استیم. این همین سرسری راه این هم بالا یگان آبی میخوردنی نداره برادر. این سبزی ها از کجا است؟ باران بهار یا چیه این همین باران از همین سبب باران شدگی این سبزی ها. انا مردم یگان آب نداره. این هم خانه دا 3 تا 4 تا این دیوالی تا اینا بالاتر داره. پشتی همین خانه دا. با این مردم آبشون چی میارن نباشن اگر آب نباشه؟ خریده میارن. کم از میبرن یا تونش 50 سومه یا 100 سومه نمیدونم. حالی همین آبی که میگذرونن برای چند خانه میرسه تقریبا؟ اکو ما سکواژینی کردیم که ما مقصد ما نه سلان کتی آوردن بود با خاطر یک 30-40 خانه. انا که انشالله ما سکواژینیم بروی آب یک 100 خانه دا انشالله اولش خداوند آب میتیم. ما اول سوق سلامت برونیم بوچکامون امونیم بعد راسچوتمون هم میگیریم. مقصد آبمون پر شوه بوچکامون بعد انشالله راسچوتمون هم میگیریم. این کندگی هم برای چی برآمدن اینا برادر امیرا من بسم الله الرحمن الرحیم به یوردم یا اون کس خدم کردم امیرات خیلی پیش کردم میشه. با کردم خاطر کردم همین قشلاق اومدیم برآمدن نتونستیم همینجا مقصد گفتم او پایون کتی نبرویم همینجا گفتم هم بالا برویم. یک مال میگذره یک آدم میگذره صاحبش در خدم رسه همین را من خدم کردم. آره تکنیکور هم وارن همین تا میتونه ببره. لوبای چی میتونه تا ماشین بروه همه چی میتونه همین را کتی بروه. آب دارین آب؟ آب انشالله آب میبریم تو. هم مدروزیه؟ بله. ای ماشاءالله خرسان نشه آب باشه. بله. تمام. تو یک وقت آب کجا میارین شما دو در جنو؟ از دریا. چی کتی میارین؟ بازیل. چند سومی میخرین؟ 50. یک تونش. 50. یک تونش. بعد کسی که پول نداره چی میکنه؟ کسی پول نداره یگان کباب میگیره بعد از همسایه بود قرض میگیره آب. هسته اولایی که پول نداره یا تونو بخرن؟ بله گاه هستن. همه میخواین که آبدار شد. بیننده عزیز نهایت ما اومدیم به همون دهه ارتبوس که در این پس منظر و اطراف ما گرد و نواح خانه خیلی زیاد است و اقدام برادر کل توجی که در اول ویدیو من معرفی کردم که اقدام خیر است گذراندن آب به این دهه شهر که حصار است. دهه نوبنیاد 5-6 سال اخیر آباد شده ایستاده است و حالی در آخر ویدیو میخواستم از برادر یک خواهش کنم که با اجازه شما اگر هاگین من از بیننده های خودم خواهش کنم که در این اقدام خیر در پهلوی شما باشن. یگان رقم کارت میگذارین چیزی میگذارین که من با برادرها پیشنهاد کنم که همراه شوند.
рақами корди мо бародарҷон одаме ки мехоҳад ки дар ҳами корди мо дар ҳақиқат сами хуча гузарона дар хайри ҷория қабул шава хайр аст +7 925 521 41 22 ба номи хидмат чӣ хеле ки нишон додум ягон чизи дурӯғ надорем мақсад ягон сум синимат ҳам намекунем бисмиллоҳи раҳмони раҳим барои чӣ чунки мо мехоҳем обод кунем мо намехоҳем вайрон кунем як ҷое як кори қасд кунем. мо дар поини ҳамин видео ва дар ҷои шарҳи бештар яъне ҷои описанида бо рақамҳоро мегузорем ки фикр мекунем ки дар силсилаи иқдомҳои моҳи рамазонии мо ки ин дуюмин иқдоми мо аст шарик мешен ҳамроҳ мешен бетарафиро ихтиёр намекунем ва умедворем ки чуна ки берун аз видео бародар Колия Тоҷик гапи хуб гуфт ки агар мо миллати тоҷик муттаҳид шавем мушт шавем бисёр корҳои хубу бузургтар анҷом дода метавонем ва ҳамин муттаҳидии мо аз 2 нафару 3 нафару 4 нафар шурӯъ мешавад ва аз ҳазорҳое ки пушти экран шиштааст. бале бародарҷон аз худат хоҳиш мекунам эмомалиҷон кордҳои тоҷикӣ дошта бошӣ кор рихтам бумон бародар. Ман ки надорам ҳамин кордҳои тоҷикӣ агар бошад аз шумо барои ки ман умуман ҳамин хел корро надорам. Тоҷикӣ ман накардам охи корро дар ҳақиқат мо ин корро накардем. Мо чиста ман гуфтастам ки чӣ сабаб шуда мо ҳамин корро кардем. Мо ҳамҷа хона як хештабор омадем бародар. ҳамин проблема ки ту рӯбарӯ шуд. ҳамин проблема ки қати ҳамин мардум шинос шудем рӯбарӯ шудем. ман барои ки ин дуюмин иқдоми хайр барои чӣ гуфтам ҳудуди як ҳафта пеш мо як бародар як миқдор маблағ ҷамъ кардем ки хост бо дучарха ба хонаи худо равад. албатта баҳсо онҷам зиёд буд ки яъне вақте хонаи худо намери чӣ дар кор аз ҳисоби мардум ва он бародар ва 3 нафари дигар як миқдор маблағ доштанд. фақат ками дигар кӯмак лозим буд ки бо сипос аз бародарое ки гапи зиёдӣ назада маблаға роӣ карданд ва он бародар аллакай маблағашро ҷамъ кард. ҳафтаҳои наздик сафар мебарояд. ба ҳамин хотир мо дар иқдоми дуюм пайваст шудем. Иншаллоҳ худованд аз шумо розӣ боша. ин якумин блогери пешқадами мо шуд ки дар ҳамин кор моро кӯмак кард моро дастгирӣ кард. ай дигар блогероам хоҳиш мекунам ақаллан наметонем ранги бародар дилет намеша 20 сомон расход карда омада то ҳисора ақаллан савоб 6 занен видеои ҳамин бародара видеои мара ҳамҷара мо обод кунем иншааллоҳ ҳамат хирсанд мешен дар рӯзи ид ҳамҷа агар об роя инаи кӯдакакорам хирсанд меша ҳама фикр мекунем хирсанд меша имомалиҷон. саломат бошен. дар охири суҳбат бодам хоҳиш мекунам ки дар он рақамҳои карте ки акай Колия Тоҷик барои шумо муаррифӣ кард ва инҷо як бори дига боз мебинед дар описание ҳаст. ҳатман аз ҳамун 10 дирҳам ва то ҳазорҳо долларе ки мехоҳед чанд қадаре ки бачаи зуррастон кӯмак кунед то ин ки як деҳа сероб шавад ва мо видеоере ки ин деҳа бо об таъмин шавад албатта боз барои шумо пешниҳод мекунем. мо ба ин чиз бовар дорем ба муттаҳидии бинандаҳомон аудиториямон ҳам аз аудиторияи Колия Тоҷик ва ҳам аз худам бовар дорем ки моро танҳо намегузоранд дар ин иқдом ҳамроҳ мешаванд. саломат бошед. шиёри ҳамешагӣ мо зинда бод сулҳ собод оромиш дар рӯи дунё ва дар Тоҷикистон. падруд то дурудҳои дигар. зинда бошед бародар. зинда бошед. бинандаҳои азизе ки видеои моро аз Федератсияи Русия мебинед агар шумо ронандаи такси ҳастед ва шаҳодатномаи ронандагӣ аз кишварҳои дигар ба ҷуз аз Тоҷикистон доред мутаассифона аз Русия ё Қазоқистону дигар кишварҳо метавонед ба ширкати Мамараим муроҷиат кунед ки ман дар ҷои описание ҳама суроғҳояшро мегузорам ва онҳо миёнарав мешаванд барои кор ёфтан барои шумо дар Яндекс такси ки фоизи 12.8 аст ва дар 24 соати кори дар 7 рӯзи ҳафта берӯзи истироҳат метавонед маблағи коркардаатонро тавассути барнома бигиред. ширкат дорои сертификати фаъолият дар тамоми Федератсияи Русия аст ва фикр мекунам ки шумо аз хизматрасонии ширкати Мамараим истифода баред пушаймон нахоҳед шуд. дар шарҳи бештар маълумоти бештар аз ширкати Мамараим истифода баред.